افغانستان مهاجر شدیم در تاجیکستان آمدیم. از سازمان ملل متحد از جامعه جهانی میخوایم که ما از مرز افغانستان چون تاجیکستان عبور کردیم رفتیم، ما را دوباره تاجیکا آوردن در یک جزیره فریب دادن که ما شما رو در تاجیکستان میبریم. گفته ما را که 80 نفر تعداد ما هست، طفلای شیر خورد، طفلای خورد، امی ما رو در یک جزیره خشک آورده. از 3 وقت نان دفعه 1 وقت نان میتن. لطفا از ملل متحد از جامعه بشری خواهش میکنیم که داد ما برسه، داد ما برسه. طفلای ما به غذاست، به شیر است، به چیز است، برسن داد ما. حیوانات درنده سیجا نان نمیرسه او نمیرسه، خور نیست، پشه خورده همیشون که مریض هستن. هر روز یک توش مریض میشه مفته. حیات اولادهای ما در خطر است. لطفا اولاد 3 ماه داریم، اولاد 2 ماه داریم، 1 ساله داریم، برسین لطفا دادان ما برسین. بحث کنیم، صحبت کنیم. میگن که از بحث میگن حقیقت تولد میشه و در حالتی که ما و شما اگر بحث کنیم و در جای یک حقیقت پیدا میشه، اگر ما و شما خاموش باشیم چیزی پیدا نمیشه. دوستای عزیزم، خبرهای اخیره که همه ما و شما دیده ایستادیم و حکومت تاجیکستان هم با سر بلند بگیم که 100,000 مردم افغانستان در تاجیکستان من جاب میکنم گفته بگیم که لاف زد. بهترین کار است خیلی بگیم که از یک طرف شخصا من خوشحال شدم که یعنی که 100,000 همسایه دولت ما امروز مشکلی داره، هم زبان و هم فرهنگ، هم دین و همه چیز، یعنی که مردم افغانستان برای ما بیگانه نیست. کمی افیر با فکرم خیره هست. همون پروژکتورم سوخت است، سوم ندارم پروژکتور بگیرم. پروژکتورم سوخت است، به پروژکتور است برو. انا بگیم که مردم افغانستان قبول میکرده است. وقتی خبرش شنیدیم خیلی خوشحال شدیم که امام علی رحمان یا که حکومت تاجیکستان میتوانست است که 100,000 مردم افغانستان همسایه دولت ما را همزبان و گویم فارس همه اینو جا میکنن. خیلی خوشحالی بود. بعد اینترنت در آمدم، دوام ورق زدم. تاجیکستان توانایی 100,000 مهاجر، یعنی که 100,000 جنگ زده گریزه را قبول کرده میتونه و بچی او را بگیم که جا میته. در کجا جا میته؟ گویم خورد و خوراک هم مایلی. ما میگیم که دیگر کشورهایی که قدرت دارن، توانایی دارن، خورد و خوراک میتیه. خیلی حاضر گرم است، میگیم مایلی زمین تاجیکستان ما کشوده است، یا پلاتکا میورن میزنن. اما ما و شما روبرو با زمستان ایستادگی هستیم. 1 ماه دیگه ما میتونیم که در پلاتکا یک انسان زندگی کنه، اما بعد 1 ماه دیگر حاجیتی در داخل پلاتکا زندگی کردن یعنی تمام میشه و این امکان در بیرون زندگی کردن این امکان تمام میشه. بعد از او در 100,000 انسان 100,000 انسان ده یعنی خانه لازم میشه، جا نمیدونم فرض کردیم مکتب، بلینسا، ورزشگاه، یگان جایی که خیلی اتاقش این خیلی جا لازم میشه که تا که همون انسان ها در یک جا باشه. ما نمیگیم که خرد خوراکی او را امام علی رحمان بتیه، ما ایره طلب هم نداریم. ما باوری داریم امام علی رحمان داده نمیتونه، برای او خرد و خوراک جدا کرده نمیتونه. البته که از دیگر کشورها مبلغ جدا میشوه، خرد و خوراک جدا میشوه برای گویم خیلی حالت ها، یعنی که همه ای از دیگر کشورهایی که دارنده هستند جدا میشوه 100%. اما جای خوب وقتی کمی اینترنت قفوتر زدم، جستجو کردم، همون مادری که در داخل توالت خواب است، همون مادری که در استادیون در کوچه قطع فرزنداش خواب است، همون مادری که در درون آغل کس خواب است،
мо 100,000 нагуфта истодем. мо якчанд тоҷикистонии худмона ки паспорти тоҷикӣ доранд, модар ҳастанд, арзиши модарӣ доранд, мо даъво мекунем ки ватан модар аст, дар ҳолате ки модар боз як модари дигар ки дар кӯча зиндагӣ мекунад, як сарпаноҳ ин ҳукумат ба тамоми қудраташ ёфта дода, як сарпаноҳ ёфта дода наметавонад ба як модар, ба як чанд дона модар дар кӯчаҳо мондан. мо хӯрокша намегем, сарпаноҳ мегем. вақте ки ин тавоноиро ҳукумат надорад, куҷо ваъда ба бечора мардуми Афғонистон мекунем ки 100,000 шуморо мо қабул мекунем? куҷо ино қабул мекунанд? куҷо мебаранд? магар мо дар вақти таътили чизе ки мактабӣ дорем, вақти мактабӣ дорем, таътил равон кунем, дар мактабҳо ҷо кунем, кӯдаконмон дарс нахонанд. ё намедонам, ё дар дачаҳош мебара Раҳмонов ҷо мекуна дар Варзо, дар дачаҳои Рустамиро бурда ҷо кардани аст, ё намедонам дар куҷо ина ҷо мекунад. мо 100,000 не, мо 300 нафар омадагӣ будем аз Хуҷанд ба пойтахт даъват карда буданд барои намоиш. намедонам 200 нафар омада будем ё 300 нафар омада будем, дар пойтахт ҷо нашидем. нест ҷо. одаморо рафта зора карда, одаморо, хонадороро зора карда дар Варзо ва дар дигар ҷо, ки кадоми бо ам бечора ҳамватанмон инсоф дошт, гуфт ки хай майли ма биё 5 таш дар хонаи ма хоб куна, уш гуфт ки майли бия 10 таш дар хонаи ма хоб куна, иш гуфт 2 таш бия хоб куна, иш гуфт 3 таш хоб куна, уш гуфт ма духтароро хай хонамда мардак надорам, майли духтаро бошанд, ман 4-5 духтар биан хоб кунанд. ҳамин хел тақсим кардан. саҳар барнома ҳаст, одам нест. барои чӣ? барое ки яташ даро нав параи душанбе, ячи даи параи душанбе, ячи дав параи. шумо ки 200 нафара ки ҷо карда натонистен ки аз суғд омад ба душанбе барои як намоиш додан, шумо 100,000 медонед, хеле ҳазорка аст, не 100,000. шумо 100,000-ра куҷо ҷо мекунед дар ҳолате ки бечора тоҷикистонӣ худаш хона надорад? имрӯз тоҷикистонӣ дар кӯча ва дар дуруни туалет хоб аст. шумо ӯ қадар тавоноӣ медоштен, агар унаму модари тоҷик, модари мо дар туалет хоб намерафт, ҳадди ақал намо як модара ҷо карда тонистагӣ нестен. як модар ба сарпаноҳ таъмин шида натонист, натонистен ин кора карда. шумо лоф мезанед ки мо 100,000 мардуми афғона меорем ҷо мекунем. фақат як вариант ё ки дута варианти дига ҳам дорад. ҳамаша меорем, паспорт тоҷикиш метем, пака пул доранд, пулошона мегирем доштагиша, самолёта билетшон метем, роҳишон мекунем Россия мардикорӣ. аз ин дигар вариант мо надида истодем. 100,000-ро қабул кунем, паспорти тоҷикиш битем, Россия коркунӣ роҳиш кунем. бигем брадар, Россия корки зиндагита бибин. ина паспорт. агар бозам ки ура Россия қабул кунад. ман намефаҳмам ки ин ҳукуматдорои мо ба куҷоашон фикр доранд ва куҷора ё дар назар доранд ки 100,000 инсона ҷои хоб метан. мо намегем курпа бите, курпача бите, адёл бите, хӯрок бите. не, иша майли дар калаи дигар давлатҳо, давлатҳое ки доранд, равон мекунанд. хайна бо як 100 вагони дига Шавкат Мирзиёев дод, контейнери дига. мо наметавонем дар 100 контейнер 100,000 нафара ҷо кунем.
کجا دا جا میکنین یورا در کجا در این حال ما خودمون در وطن خودمون جا شده نمیتونیم نیست سرپناه ابشیجیتای تکستیل هم میگوی میبخشید در خونه دایله زندگی دارن در اونجا یک خشما هم زندگی میکنه در اونجا ما رفتگی اونجا احوال شدیدگی میبخشید 100,000 آدم این خوردن داره اولش برای یورا یک جای در کار است که اینو آب بازی کنن لباس بشوان حاجت خونه مهمترین چیز است که ما خودمون تاجیکا نداریم میفهمه نمیره ما تاجیکا از خوجان تا دوشنبه را مجخه میریم صد هزار آدم در حاجت خانه در کار است بود از کجا شما ایچی در حالتی برای مردم ندارین این چیزا شما کجا لاف میزنین کجا در کجا یورا جا میکنین اینو میبخشن که سگ نیستن اینو آدمن اگر که ملتش افغان هم باشه یا که وطنش افغان هم باشه خودش فارس اما آدم هستی برای را یک شرایط انسانی در کار است بعدی او را قبول کردی بعدی که یک آدم که خونت اومد برای او باید یک کرپچه دیگر هم داشته باش که در تای کنی و مهمان پرتایی وقتی یک انسان که در خونت مهمان خوندی رشاتی او را کرپچهش هم داشته باش که بعد مهمان دعوتش کنی او را بخوانیش که بیا مهمان شد در حالتی که ما خودمون مادرای خودمون در دورین توالت خوان در کلاب شربتشای کلاب میگن نمیدونم این شری در کجا هست این چی شری هست که در حالتی که شر میبینه که مادر شر در توالت خواه است شر خودش در کوچهای کلاب کتیفاش تیت جیب سوار میشوه یا که ماشین سوار میشوه کدام ناموس قطعی کارا میکنه من ایشه نمیدونم یا اینکه نمیبینه با اینو 100,000 مهاجر قبول کردنی هستند دعوا دارن که ما 100,000 قبول میکنیم امروز موضوع مهاجر است آیا تاجیکستان میتونه 100,000 مهاجر قبول کنه و در کجا او را جا میکنه 100,000 انسان در کجا جا میکنه این یک روز و دو روزه نیست شاید او را سالا 5 سالا 10 سالا او را باید قبول کنی به خپی بیستی در کجا او را جا میکنه و چی تامین میکنه دیمین مسئله که چرا در تاجیکستان گاز خدایجانی 8.5 سامان شده است آدم‌ها دیگر ماشینشون هم های کردن نمیتونن همین مسئله که تاجیکستان توانایی 100,000 مهاجر داره قبول کردن شد که احوال مردم خون بدتر احوال مردم افغانستان اصلا دلی حکومت اگر این غمخوار می بود اگر روزی هم مردم خودش تامین میکرد بهتر بود چه مای کشوری همسایه ده مردم خودش اگیش نگیره مرده است ما در حالت خودمون 2.5 میلیون مهاجر اقتصادی داریم بله گریزه اقتصادی 2.5 میلیون افغان که از جنگ ریخته ایستاده است ما از گرسنگی گرفته ایستادیم خودمون 2.5 میلیون مردم از گرسنگی گرفته روسیه امریکا و دیگر دولت‌ها در بدر کار کردند ما 2.5 میلیون گریزه اقتصادی داریم تاجیکستان میگه که من 100,000 قبول میکنم حکومت تاجیکستان در کجا جا میکنم آخه نه که خودت گفتی که امید مردم در تو خانه عصبی نه مادر رو میبینی شوهرشون بسیارش سر دادگی نگاه میکنی احوال وی رو میبینی خیلی همین دورین دوشنبه مردمش زندگی حلال نداره تیمبل قشلاق‌ها و دیگه ناحیه‌ها بعد امامعلی جلوف زده ایستاده است که حکومت که ما امامعلی آخه امامعلی همون پس یعنی پروسه خوش پاکازوخا میکنه که پاکازوخا